تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 711. در این برنامه هنرمندان فرهنگ شریف، اسدالله ملک و جهانگیر ملک قسمت‌هایی را در مایهٔ ابوعطا اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 711 تکنوازان.